بلوچستان ءِ ضلع تربت ءَ نوجواناناں کاروبار ءِ نیمگا دلگوش کنگ ءُ ہلک ءِ مردماناں یکجاہ ءُ شاتکامی ءِ ماحول دیگ ءِ ہاترا گورنمنٹ بوائز ہائر سیکنڈری اسکول کلاتک ءَ دو روچی سالانہ بزنس گالہ ءِ جم دارگ بوتگ۔ مراگش اسکول ءِ ہیڈ ماسٹر حبیب الرحمان ءِ سروکی ءَ کنگ بوتگ ءُ مراگش ءِ مہمان ہاس ڈپٹی کمشنر کیچ ریٹائرڈ میجر بشیر احمد بڑیچ بوتگ۔ اعزازی مہمان ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کیچ منظور احمد بلوچ بوتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر ءِ ہمراہی ءَ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءَ ہوار پروگرام آرگنائزر ماہان حبیب ءَ گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ۔ سب سے پہلے تو میں پرنسپل صاحب کا، حبیب الرحمان صاحب کا شکر گزار ہوں کہ انہوں نے مجھے انویٹیشن دی یہاں پہ آنے کا، گورنمنٹ ہائر سیکنڈری اسکول کلاتک۔ ویل، یہ میرے لیے پہلا اور نیا ایکسپیرینس ہے بزنس گالا کا، کہ کسی بھی اسکول میں، کسی بھی سینٹر میں۔ بڑی خوشی ہوئی کہ پرنسپل صاحب اس چیز کو پروموٹ کرنا چاہتے ہیں، بزنس کو، اور میرے خیال میں بزنس کو اوور آل انٹائر کنٹری میں جو ہے نا، وہ متعارف ہونا چاہیے، کیونکہ جتنے زیادہ ہمارے بزنس اپرچونیٹیز ہوں گے، جتنی اچھی انڈسٹریز ہوں گی ہماری، ہماری اکانومی میں اتنا ہی اسٹرانگ ایکسچیکر آئے گا ڈالرس کی شکل میں۔ بیکاز آپ کو پتہ ہے کہ انٹرنیشنل جتنے بھی ہمارا ٹریڈ ہے، وہ سارا کا سارا ڈالرس میں ہوتی ہے۔ تو جتنے بھی ہمارے اچھے ٹریڈرز ہوں گے، جتنے بھی ہمارے اچھی بزنس کمیونٹی ہوگی، اتنے ہی بہتر ہمارے ملک کے حالات ہوں گے۔ درسیناں چہ پیشتر ما اسکول ءِ ہیڈ ماسٹر واجہ حبیب الرحمان اور آئی ءِ ٹیم ءِ شکریہ ادا کناں کہ کلاتک وڑیں جاگہے ءَ آئی ءَ اسٹوڈنٹانی کسیں یک بزنس گالہ ءِ اور ٹیلنٹ ہنٹ شو ءِ پروگرام ترتیب داتا۔ من ہمے سمجھاں کہ ہما اسٹوڈنٹ کہ آہانی توکا ٹیلنٹ موجود آں اور آ وتی ٹیلنٹاں در کت نہ کناں اور آ ٹیچرزاں کہ آہانی ٹیلنٹاں پالش کناں، کاراں، آ اسٹیج ءِ سرا کہ وتی ٹیلنٹ ءَ شو کاں، یقیناً اے مئے ایجوکیشن ءِ واستہ یک بلاہیں گپے کہ گونڈوے کہ اسے آ اسٹیج ءِ سرا کہ پرفارم کنت، تو یقیناً قابل ستائش ایں۔ ما ادے ایڈمنسٹریشن ءِ اور ادے منتظمینانی شکریہ ادا کناں کہ اے وڑیں ٹیلنٹ ءِ یک پروگرامے اڈ دا اور گونڈوانی انر ٹیلنٹانی ابارینگ ءِ، آہانی در کنگ ءِ واستہ اے وڑیں شو ءِ کو، اے یک باز پازیٹیو چیزے حوالہ۔ مئے مین مقصد اے پروگرام ءِ ہیلڈ کنگ ءِ ہمیش بزنس گالہ ءِ کہ ما سوسائٹی ءِ توکا، مطلب وتی انوائرنمنٹ ءِ توکا گونڈوانا، مطلب وانگ ءِ چیزا چہ علاوہ آہانا بزنس ہم سوج بدیاں۔ اے پروگرام ءَ چہ مئے مطلب سجیں ڈسٹرکٹ آفیسر مئے کرا مرچی موجود بوتگاں، مارا آہانی سپورٹ ہم سک باز گون انت و مارا اسٹوڈنٹ ہم سک باز سپورٹ کتا۔ اے پروگرام ءِ توکا ما اسٹال ہم جتا، اسٹالانی توکا مئے کرا فوڈ ہم بہا بوگائیں و کاسمیٹک چیز ہم بہا بوگائیں۔ و فل ڈسکاؤنٹ ءِ گوما ما مرچی گونڈوانا مطلب اے چیزانا پرووائیڈ کنگا ہاں۔ و من اے ہمے گوشگ لوٹی کہ مطلب ہرچ وھدے اے وڑی پروگرام ہیلڈ کنگ بہ بیتیں تانکہ گونڈو اے چیزا چہ انٹرسٹ بزوراں و وانگ ءِ ساتھ ساتھ بزنس ءِ نیمگا ہم چیزے بہ سکنتیں۔ گیش اے دو روچی جم داشتگیں بزنس گالہ ءَ جدا جداہیں فوڈ اسٹال ہم جنگ بوتگاں و شہر ءِ جدا جداہیں اسکول ءِ نودربراں ہوار ہلک ءِ سیاسی و سماجی کارکناناں ہم اے جم داشتگیں مراگش ءَ تر و تاب کتگ۔ وش نیوز، کیچ۔